الحمد لله رب العالمين، وصلى الله على نبينا محمد وعلى آله وصحبه أجمعين. أما بعد. واجہ جست ہمشہ کہ 20 رکعت تراویح، اے بارہ انچو گوشاں نبی صلی اللہ علیہ وسلم دورہ بیتگ، حضرت عمر دورہ بیتگ، اور ہنی سعودی ہوں ہمے ڈولا کنگا ہیں، مکہ مدینہ 20 رکعت۔ آیا اے گپ صحیح ہے، صحیح نہیں؟ تو اولاً اے تعداد رکعت تراویح، اشی بابتا علماء یعنی سلف صالحین یعنی اے مسئلہ تعداد مختلف بیتگاں۔ نبی صلی اللہ علیہ وسلم زندگی ءَ واجہ جندے، واجہ رسول صلی اللہ علیہ وسلم 20 رکعت وانگ پکائیں روایت و صحیح روایت ثابت نہیں۔ تو ابو شیبہ عبداللہ بن عباس رضی اللہ تعالی عنہ روایت کاں، بلے اشی سند توکا ابو شیبہ ہستیں اور اے بالاتفاق ضعیف ہے، بالاتفاق سجیں علماء نے کرا ضعیف ہے۔ نبی صلی اللہ علیہ وسلم جند عمل 20 رکعت ثابت نہیں، صافیں لفظان گوما۔ البتہ اگہ ما نبی صلی اللہ علیہ وسلم نماز بچاریں تو آہانی توکا واجہ کم و گیش ونتگ۔ واجہ چار ونتا، ہپت ونتا، نہ ونتا، 11 ونتا، 13 ونتا۔ اور بعضی روایت کہ نبی صلی اللہ علیہ وسلم، بی بی عائشہ رضی اللہ تعالی عنہ گوشی کہ واجہ ہر وقتے لوگا اتکا تو آئیا چار یا شش رکعت ونتگ۔ اور اے ہوں است نبی صلی اللہ علیہ وسلم تہجد اچ پیسر دو رکعت ونتگ۔ تو یعنی اگاں درستیں نماز ہور کنے، ہمے ڈولا برے یک وڑیا نبی صلی اللہ علیہ وسلم ونتگاں، بلے خاصیں تعدادے اگوں کہ 20 رکعت نبی صلی اللہ علیہ وسلم جندا ونتگ و جماعت گوما، اے نبی صلی اللہ علیہ وسلم جندا ثابت نہیں۔ بلے یک گپے دا یاد بکنے کہ اش معنی اے نہیں کہ نبی صلی اللہ علیہ وسلم عمل چہ ثابت نہیں، گڑا اے صحیح ہم نہیں۔ پرچی کہ نبی صلی اللہ علیہ وسلم قولا چہ ثابت ہیں۔ واجہ نبی صلی اللہ علیہ وسلم ترغیب داتا، من قام رمضان ایمانا واحتسابا غفر له ما تقدم من ذنبه۔ ہر کس قیام کو رمضان، یعنی تراویح، آئیے گناہ پشتے معاف باں۔ و نبی صلی اللہ علیہ وسلم جماعت ہم کنائیں تک رمضان ءَ، چمو واسطہ پدا جماعت یلہ کتگ، شمئے سرا فرض مہ بیت۔ اور ایدا چہ معلوم بی کہ نبی صلی اللہ علیہ وسلم رمضان ءِ تراویح ءِ ترغیب داتا۔ اور ادا چہ اے ہم معلوم بی کہ نبی صلی اللہ علیہ وسلم اشی حد مقرر نہ کتگ کہ اے رکعت تعداد انچکیں، بلکہ صحیح بخاری ءَ ہستیں، نبی صلی اللہ علیہ وسلم جست کنگ بیت کہ واجہ شپ نماز بارہ، واجہ گوشت کہ مثنی مثنی، تو دو دو رکعت بوان تاں کہ سحر، ہرچی ونت کنے، دا تعداد مقرر نہ کو نبی صلی اللہ علیہ وسلم۔ تو چدا چہ معلوم بی کہ عدد اے نماز مقرر نہ بیتا، واجہ نبی صلی اللہ علیہ وسلم عمل چے اور ہمیں پیما لفظاں چے۔ نوں ما کائیں پدا صحابہ کرامانی زمانگا، وقتے کہ عمل واجہ جند مقرر نہ کتا کہ انچو شمارا وانگی، نہ کم نہ گیش، صحابہ اجتہاد کتا اور صحابہ ونتگ، ثابت ہیں، بعض طریقہ صحابہ ونتگ کہ آہاں 20 ہم ونتا، آہاں 36 ہم ونتا اور آہاں کمتر ہم ونتا، گیشتر ونتا۔ عمر رضی اللہ تعالی عنہ معروف مشہور عمل ہمشے کہ واجہ عمر رضی اللہ تعالی عنہ ابی حکم دا کہ ابی ابن کعب رضی اللہ تعالی عنہ کہ مردم نماز بوانینی۔ اور حضرت عمر جند عملا ہم، یعنی حکمہ چے ہم بعض طریقہ ثابت ہیں، بعض طریقہ ثابت ہیں۔ مثلاً اول سرا واجہ حکم دا ہشت رکعت بوانینت، پدا کہ ہستیں حکم داتے کہ گیشتر با۔ اور پدا اے ہوں ثابت ہیں کہ 20 رکعت نماز ہم عمر رضی اللہ تعالی عنہ حکمہ چے اور ای زمانگا چے ثابت ہیں اور صحابہ کرام ونتا اور اس طرح یعنی صحابہ کسا نکیر نہ کتا، کسا نہ گوشتا کہ جائز نہیں، جائز نہیں۔ چم واسطہ عمر رضی اللہ تعالی عنہ حکم پدا ہنچک سنن بیہقی موجود ایں کہ واجہ ابی بن کعب تمیم داری حکم داتا کہ 11 رکعت بواننے۔ اور اودا اشیں کہ آ ٹیم قرات باز ونتگی، یعنی 100 100 آیات ونتگی، 100 100 آیات ونتگی۔ اور صحابہ گوشاں کہ ما گڑا فجر، یعنی آخری سلام چکر رہتا فجر نماز ٹیم با، یعنی ہما فجر بیگ اچ پیسر۔ پدا واجہ عمر رضی اللہ تعالی عنہ زمانگا قرائت کمتر کنگ حکم دات واجہ۔ قرائت کمتر کنگ حکم دات، 30 آیات وانگ حکم داتا اور 20 ہستیں۔ تو وقتی کہ قرائت کم بتا تو رکعتانی تعداد ہم پدا زیادہ بیت۔ ہنچو کہ یزید بن رومان آ گوشیت، حالانکہ یزید بن رومان اگرچہ آئی عمر رضی اللہ تعالی عنہ زمانہ نیتا، بلے آ گوشی ہما نزدیکیں زمانگے گے۔ اور آ گوشی 20 رکعت نماز بیتگ اور ہمیں پیما اے دگہ روایتاں چہ ثابت ہے۔ اور امامانی توکا امام ہم ہمیں ڈولا گوشنت کہ 20 رکعت نماز وانینگ بہ بی۔ البتہ مدینہ صحابہ زمانگا 36 رکعت ہم وانگ بتا، 36 رکعت ہم وانگ بتا۔ اور امام مالک رحمۃ اللہ علیہ آ گوشی کہ ما 36 رکعت مدینہ عملہ زیراں اور 36 رکعت آہاں ونتگ۔ امام شافعی رحمۃ اللہ علیہ کتاب ام تہا ذکر کا، آ گوشی کہ مئے زمانگا مدینہ 36 بتگاں اور مکہ 20 رکعت وانگ بتا۔ امام شافعی امام مالک شاگردیں، آ گوشی کہ مکہ 20 رکعت بتا اور 20 رکعت منا دوست تر بی۔ 20 رکعت منا دوست تر بی۔ اور پدا ای گپا ہنجا کہ اشی حد مقرر نہیں۔ امام مالک آ 36 وانی اور وانگ بتگ۔ مدینہ تاں دیر سک باز ہمیں 36 ہمیں ڈولا وانگ بتگا۔ تو ہمیں پیما مرچگیں دورہ ہم سعودیہ حرمین شریفین اودا 20 رکعت نماز وانگ بیت، 20 رکعت تراویح وانگ بیت۔ اور امام دواں، انچو کہ عمر رضی اللہ تعالی عنہ دو امام حکم دا کہ یا دو امام ابی بن کعب تمیم داری حکم دا، تو ہمیں ڈولا دا دو امام و بلے تعداد رکعت ہم 20 ہیں۔ البتہ ادا ای ہوں ہستے، انچو کہ آخری رمضان وقتے کہ 10 پورا بی رند قیام اللیل کنن تو، یعنی آئیا دگہ 10 رکعت اضافہ کنن۔ یعنی ای درستی ہما 36 کائیں، پدا ہما اہل مدینہ عمل ہمیں ڈولا کائیں گو وتراں۔ تو ای ڈولا ای کستیں عدد بتگ۔ چہ واسطہ ای چیز سرا علماء یعنی اتفاق ہیں کہ آئیا حد مقرر نہیں۔ البتہ فقہاء کرام عمر رضی اللہ تعالی عنہ دور، صحابہ دور گیشتر عمل ہمیں بیتا 20 رکعت بیتا، چہ واسطہ 20 رکعت گوشتگی۔ بلے ای حد مقرر نہ کتا کہ کمتر گیشتر مردم ونت نہ کن، صحیح گپ ہمشیں۔ تو چہ واسطہ صحابہ عمل، عمر رضی اللہ تعالی عنہ عمل، صحابہ عمل 20 رکعت بیتا اور 20 رکعت انکار کت نہ کا مردم۔ تو مردم بایدیں اگر یکے 20 رکعت وانی، آئی سرا اختلاف مکان، آئی سرا نکیر مکان، یا ای مگوشیت کہ تو شر نہ کنگائے، نہ وانگائے، یا کہ ثابت نہ دین توکا، بلکہ درو ثابت ہیں۔ کم یا گیش ای درو ثابت ہیں، اللہ نبی صلی اللہ علیہ وسلم اور صحابہ کراماں چہ اور ائمہ کراماں چہ۔ تو ای مسئلہ اگاں یکے امام 20 رکعت وانی تو آ 20 رکعت باید مردم بوانی در میتے، اور اگاں یکے ہشت وانی ہم تو مردم ہم ہشت بوانی، ہمیں ڈولا یعنی بکنتے۔ چہ واسطہ مرچیگیں دور علمانی گیشتر فتوی آ ہمیں ڈولا کہ مردم اشتوکا اختلاف مکن اور اشی حد و تعداد آ ڈولا معین نہیں شریعت کہ بس ہمینچو وانے، نہ کمتر نہ گیشتر، بلکہ عمل درستیں طریقہ ثابت ہیں۔ جمہور علماء آ 20 رکعت قائل ہیں اور کس کس سرا نکیر مکنت اور مگوشیت کہ ای مثلاً بدعت کنگائیں یا ناجائز کنگائیں یا ای ثابت نہ ہوں۔ ادرو ثابت ہیں، ادرو ثابت ہیں۔ ہر ڈولا کہ انسان وانی، پرواہ نیستیں۔ والله أعلم۔ وصلى الله على نبينا محمد وعلى آله وصحبه أجمعين۔